توں پہلا کوٹھا، سب توں پہلا کمرہ جیڑھا زمین دے سینے تے بݨایا ڳئے، تے بݨایا وی جڳ نال منیوے واسطے ڳئے۔ ان اول بیت، بے شک سب توں پہلا بیت، روم، حجرہ تے کوٹھا، وضع، جس کوٹھے کوں بݨایا ڳئے، للناس، خلق دی بھلائی واسطے، مخلوق نال خیر خواہی واسطے۔ سب توں پہلا کوٹھا جیڑھا ایں زمین تے بݨیے، او کیڑھا ہے؟ فرمایا، للذی ببکۃ مبارکا، او برکتیں والا مکۃ المکرمہ ہے۔ ہدی للعالمین، تمام جہانیں کوں ہدایت ݙیوݨ والا، رل ڳئیں کوں راہ حق ݙساوݨ والا، جیندا دیدار وی رل ڳئیں کوں یار نال ملاوݨ والا۔ ہدی للعالمین۔ اس توں بعد فرمایا، فیہ آیات بینات، اس بیت اللہ، خانہ کعبے دے آسے پاسے اللہ دیاں واضح نشانیاں موجود ہن۔ یعنی فیہ آیات بینات، کعبے دے اندر، بیت اللہ شریف دے اندر کئی آیات ہن، قدرت دیاں نشانیاں ہن۔ تے بینات، اڳاں فرمایا مقام ابراہیم، ہنیں رب دے قدرت دے نشانیں وچوں ہک نشانی ابراہیم دے پیریں دے نشان ہی اتھائیں ہن وے۔ سبحان اللہ۔ فیہ آیات بینات مقام ابراہیم، ابراہیم علیہ السلام دے پیریں دے نشان، ہنیں دے قدمیں دے نشان جیڑھے پتھر دے سینے وچ ہن، او پتھر ہی اتھائیں لاتھے وے۔ سبحان اللہ۔ ومن دخلہ کان آمنا، تے جیڑھا رب نال منیوے واسطے حرم وچ داخل تھی ڳئے، خدا ہی رضامندی عطا فرما ݙیسی۔ ومن دخلہ کان آمنا، جو حدود حرم میں داخل ہو گیا، وہ امن پانے والا ہو گیا۔ ہک دنیاوی سزاواں تے حدود دے بارے وی، ݙوجھی انسان دے رب نال منیوے دے بارے وی اے جملے ہن، ومن دخلہ کان آمنا۔ اور میں ایکوں سادے تے ڄٹاکے انداز وچ باقی حدیثیں کوں ݙیکھ کے معنی عرض کراں، قرآن آہدے جیڑھا سک نال رب مناوݨ دا پندھ کریسی، ول جیں ویلے اوں پاسے آوے، دھرتی کولوں تعلق تروڑ کے رب نال نسبت جوڑ کے، لیکن ایں اوں پاسے آوے جو روندیں کوں رہائی آوے، پیسہ حلال چئی آوے۔ اے باقی حدیثاں ہن کہ جیں ویلے بندہ اے مومن احرام دیاں چادراں پیندے، خانہ کعبے پڄ ویندے تے حجر اسود دے سامݨے کھڑ کے لبیک اللہم لبیک دی صدا ݙیندے، رب تعالیٰ فرشتے کوں فرمیندے، ایکوں آکھ، لا لبیک ولا سعدیک، جڳ کوں رسا کے ہک ودا منیندے۔ جہانیں کوں رسا کے، سارے جہان کوں رسا، ہک ذات رحمان کوں منیسیں تاں او میݙے نہ ہن جنہیں کوں روا کے آئیں۔ ول حتی ترد ما فی یدیک، جا جیڑھا پیسہ ٻئے دا چا آئیں تے حق مخلوق دا کھا آئیں، پہلے حق رسا ولا ول آ۔ حتی ترد ما فی یدیک، جو تیرے ہاتھ میں مال ہے غیروں کا، وہ واپس کر۔ ول ول آ۔ مطلب اے کہ جیڑھا بندہ چاہندے جو میری حاضری واہ واہ ہووے، حج عمرہ ہووے تے رحمت خدا ہووے، آپ ہی بخشیجاں تے ݙیہاڑے قیامت دے 500 ٻئے بخشواواں، ول او ترائے کم کرݨا ضروری ہے۔ ایویں سمجھا، جیڑھا بندہ چاہندے جو حاضری ایجھی ہووے جو ول میݙے وی کم آوے تے کل حشر دی حشری، قہر دی گرمی، غضب دی دھپ، ݙیہاڑا قیامت دا، میری سفارش تے خدا میرے خاندان کوں وی بخش ݙیوے۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت، پیشوائے شریعت و طریقت، امام رشد و ہدایت، قاطع نجدیت و رافضیت و خارجیت و مرزائیت، الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ دی مشہور زمانہ کتاب العطایا النبویہ دی جلد 24 دے اندر حدیث پاک، نبی علیہ السلام دا نوری فرمان نقل ہے کہ جیڑھا بندہ چاہندے جو حاضری مقبول ہووے، قبول ہووے، تے آپ وی بخشیجاں تے 500 ٹبر دے ٻئے بخشواواں۔ جیڑھا چاہندے جو آپ وی ݙیہاڑے قیامت دے بخشیج ونڄاں تے میری سفارش تے، میری شفاعت تے 500 میرے ٹبر دا گناہگار ٻیا ہی بخشیجے، اوکوں چاہیدے جو ترائے کم لازمی کرے۔ جئیں ویلے حرمین جاوے، جنہیں کوں روائی رڑفائی ودے، حق رساوے، بھاویں اپݨی کنڈ تے کھلے کھاوے تے بھاویں ہتھ ٻدھ کے مناوے۔ ڳالھ کوں سمجھا، جیڑھا چاہندے جو حاضری قبول ہووے تے یار دی بارگاہ اچ منظور ہووے، او جئیں ویلے حرمین جاوے، رٹھے ہوئے کوں مناوے۔ جیڑھے رٹھے ودن ہیں دے نال تے روائی وی ایہو ودے۔ ہاں، اگر پرلے دا قصور ہے تے ول ضروری نہیں، فقط سلام کر، منیجن تے ٹھیک ہے، نہ تاں تیݙی حاضری قبول ہے۔ جیکوں تئیں روائے، رڑوائے، ڈھکوائے، ٻدھائے، آہیں تے دھاڑیں کڈھوائن، جا پہلے ہنیں دے سامݨے کنڈ حاضر کر۔ اپݨی کنڈ تے او اتنے ہی کھلے کھا جتنی ٻئے کوں کٹوایا ہاوے۔ یا ول ہتھ ٻدھ بھاویں پیریں پٹکی سٹ، ہنیں کوں منا، پچھے پیا۔ تے ݙوجھا ہے جیڑھا پیسہ غیریں دا چئی ودئیں، حق مخلوق دا ڳڑی ودئیں، او حق حساب کر، پورا ہنیں تک پہنچا۔ اگر پیسے ولاوݨ دی توفیق کائنی، ول ہنیں کولوں مہلت منگ کر، سجھاوݨ دی تاریخ مکا، پچھے آ۔ اے ݙو چیزاں ونڄݨ کولوں پہلے ضروری۔ تے جیں ویلے بندہ واپس حرمین کولوں آوے، ول کاتیاں کہاڑیاں بھکائی آوے۔ نہیں سمجھاؤ، پراݨے دڳ وساری آوے۔ او کاتیاں کہاڑیاں، کاپے ٹوکے، الائیں بلائیں، رولے رپے سارے مکائی آوے۔ حرمین کوں گواہ بݨائی آوے کہ ربا ہݨ جیں ویلے ویساں، ولا اوں کھیݙ دے نیڑے نہ ویساں۔ مطلب ہے کہ جیں ویلے جاوے مخلوق کوں رسا کے حق حلال دا پیسہ چا کے واپس جیں ویلے آوے، اے کاتیاں کہاڑیاں، کاپے ٹوکے بھکائی آوے، ول ایجھی نیت بݨائی آوے، ہݨ جے تک جیساں ٹردا پھردا، الیندا ٻولیندا زیارت دی ترجمانی کریساں۔ اور خاص کر جیں ویلے کوئی نیک بندہ حرمین توں تھی کے ولدے، جیڑھا اوندے اتے نگاہ پیندے، اندروں او وی رب کولوں دعا طلبیندے، ربا جتھاں ایکوں سݙائی اتھاں میکوں سݙا۔ او جتنا سمجھو توں مخلوق دی سک ودھیندا ویسیں، حج جتنے کریسن، عمرے تے جتنے ویسن، ہنیں کوں ثواب بعد وچ ملسی، دل ٻدھاوݨ والا اتنا ثواب تیکوں خدا پہلے عطا فرمائے۔ یعنی جیں ویلے حاجی یا عمرے والا پیریں دے بھر ہووے، اوندے اندر یار دا ݙر ہووے۔ ول اوندی نیت، ارادہ خلوص تے پاک تے صاف ہووے، او جیں ویلے اپݨا خلوص ورتیسے، اٹھݨ ٻہاوݨ، الاوݨ ٻولݨ، زبان دی، نگاہ دی، وجود دی پاسداری کریسی، جیڑھا اوکوں ݙیکھسی، دل وچ ضرور آکھسی، ربا میکوں اوہا نگری ݙکھا جیڑھی ایکوں ݙکھائی۔ تے خاص ڳالھ ہے، جینکوں ݙیکھ تے مخلوق سک دا احرام ٻدھیسی تے خلق حرمین ویسی، رب جتنی حاجیں کوں ثواب ݙیسی، او دل ٻدھاوݨ والے کوں وی اتنی حج عمرے دا ثواب عطا فرمیندا ویسی۔ ہاں، اگر کوئی ڳئے تے واپس آئے، ہتھوں کاتے کہاڑیاں چائی آئے، کم ݙو ٹپے مزید ودھائی آئے۔ کجھ ایجھے وی ہوندن، نہ غازی تے نہ حاجی تے کرتوت کافریں آلا، تاکہ مخلوق صحیح معنی پھسے، ڄال صحیح چھکاں۔ ولا اپݨی کیا، پرائی کیا، بھیݨ کیا، بھڄئی کیا، حق کیا، ہمسائی کیا، حلال کیا، حرام، رشوت کیا، ول مکمل ݙو ہتھاں نال مخلوق کوں لٹݨ دے سارے حربے استعمال کر ݙکھیسی۔ تے جیں ویلے اوکوں مخلوق تکیسی، ہک ٻئے کوں آکھسی ہٹ ونڄو، آندا پئے وے۔ مخلوق کیا آکھدے، میاں اے دڳ چھوڑو، آندا پئے وے۔ نیک ہوسی تے آہدن، میاں اٹھو کرو زیارت، حاجی آ ڳئے۔ جے آ ونڄے ݙوجھا کاپے ٹوکے والا پچھے، جڳ وی آہدے، اے تڑ چھوڑو، بلا آ ڳئی ہے۔ ول ہݨ ݙیکھ، ول مخلوق کہیں ویلے ڳالھی ایجھی تھیندی ہے، کرتوت ہک بندے دے کالے ہن، پر ول ہمسائے پتہ کیا آہدن، نسے ڳئے تے چنڳے رہ ڳئے۔ ہݨ ݙسا، اتنی کعبے دی توہین کئیں کروائی؟ جݙاں خدا غضب دا مینہ وسیسی تے قہر دی بارش وسیسی، تیکوں خدا بچیسی جو اوندے گھر دی توہین ودا کرویندیں؟ ایویں حافظیں تے قارئیں کوں وی میری گزارش ہے، حافظ ہیں، 10 بندے چھڑویسیں تے جیں ویلے آپ نہ نتیسیں، ٻئے دا پاند کیویں پکڑیسیں؟ مطلب اے جیڑھا ہوندے نا، جیندے واسطے انعام خدا واہ واہ ہوندے، اگر او پھٹ ونڄے تاں خدا دا غضب وی ول ڈھیر سردا ہوندے۔ اے حافظیں کوں، علماء کوں، شہداء کوں جیں ویلے انہیں لوکیں دی ڄہاڑے قیامت دے سݨیج ہوسی، بشرطے جو ول رب کوں، اوندے رسول کوں منیسن، شریعت دے مطابق عمل کریسن تاں آپ وی بخشیج ویسن، ٻئے کوں وی بخشویسن۔ تے جیں ویلے حافظ ہوݨی آپݨی نہ رکھویسن، او ٻئے کوں کیا تلقین کریسن؟ جیں ویلے